يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا ولكن الله يزكي من يشاء والله سميع عليم۔ اے ایمان والایاں، مروت شیطان ءِ قدمانی سرا، و ہر کس کہ شیطان ءِ قدمانی سرا بروت، نی بے شک کہ آ شیطان حکم دنت آئیا بے حیائین و ناروائیں کارانی۔ و اگاں مہ بتیں اللہ ءِ مہربانی و آئی ءِ رحمت شمئے سرا، گڑا چہ شما ہچ کس ہچبر پاک نہ بیت۔ بلے اللہ تعالی پاک کنت ہر کسا کہ بلوٹی، و اللہ خوبیں اشکنوک و زانوکے۔